مسجد گھر وچ رونق ہے، جتھ سئیں دی یاد منیندن، ساݙے ٻال وی جھمدن، خوش تھیندن، گھر دل کوں شاد منیندن۔ شاگرد میلاد منیسے او، جیندے خود استاد منیندن۔ توقیر اوں درس اچ ٻال پڑھا، جتھ پاک میلاد منیندن۔ سبحان اللہ۔ قبلہ، عظمت قرآن دے حوالے نال جملہ عرض کرݨا چاہنداں، آپ توجہ نال سماعت فرمیسو۔ عرض کرݨا چاہنداں کہ کہیں غربت نال پیار کیتے، کہیں غربت نال پیار کیتے، کوئی لبھدا نت سرداری ہے، کوئی لوگ روا رت خوش تھیندن، کہیں دل دے وچ غمخواری ہے۔ قرآن دی خاطر سید نے کربل وچ رین گزاری ہے۔ خوش قسمت ہے توقیر او ماء جیندا پتر قرآن دا قاری۔ سبحان اللہ۔ خوش قسمت ہے توقیر او ماء، خوش قسمت ہے توقیر او ماء، کیونکہ نقصان اچ ہے انسان سدا، نقصان دی کوئی پرواہ کائنی۔ قرآن پاک دی عظمت دے حوالے جملہ پیش کرݨا چاہنداں، آپ توجہ نال سماعت فرمیسو۔ عرض کرݨا چاہنداں کہ نقصان اچ ہے انسان سدا، نقصان دی کوئی پرواہ کائنی۔ ایمان وکاؤ تھئے ہر ہک دا، ایمان دی کوئی پرواہ کائنی۔ ساݙا اصل مقام ہے جیں جاہ تے، گستان دی کوئی پرواہ کائنی۔ توقیر قرآن خرید رکھے، قرآن دی کوئی پرواہ کائنی۔ توقیر قرآن خرید رکھے، قرآن دی کوئی پرواہ کائنی۔ ول میں کیوں نہ عرض کراں کہ رب ہر شے واضح کیتی ہے، توں ݙیکھ لاریب خزینے وچ۔ قرآن کلام او رب دا ہے، پر اے رمضان مہینے وچ۔ سہرا قرآن حضور دا ہے، توقیر اسمان زمینے وچ۔ الحمد کنوں والناس توݨی قرآن سما ݙے سینے وچ۔ الحمد کنوں والناس توݨی قرآن سما ݙے سینے وچ۔ اور ہک جملہ میں، کیونکہ ٹائم we ݙیہدا کھڑاں اور مہمان وی تشریف فرما ہن، جناب جہانزیب قادری صاحب، جیڑھے کہ میرے آلے توں سفر کر تے، بڑا دور دراز دا سفر کر کے راجن پور توں آپ تشریف فرما ہن، آپ کوں دعوت پیش کرݨی ہے، تے میں انہاں دے آمد توں پہلے ہک جملہ ایں حوالے نال جملہ پیش کرݨا چاہنداں کہ اڄ دے اے پاک محفل عرس پاک وی ہے سخی سلطان محمود دا۔ تے اولیاء اللہ دا وی ذکر تھوڑا تھی ونڄے، تاں میں عرض کرݨا چاہنداں، اے عرض جملہ پیش کرݨا چاہنداں قاری صاحب، کجھ ایسے لوگ ہن جیڑھے اہل بیت دے وی منکر ہن، حضور دے میلاد دے وی منکر ہن، تے اپݨے آپ کوں آہدن اساں اللہ دے ولی ہیں۔ میں ہک جملہ لکھ کے دعوے نال پیش کریندا وداں تے اے ݙسیندا وداں، علی دا منکر ولی نی بݨدا، بݨا ݙکھاوے ولا منیسوں۔ علی دا منکر ولی نی بݨدا، بݨا ݙکھاوے ولا منیسوں۔ جیویں جو ساݙا ہے غوث اعظم، کوئی ٻیا ݙکھاوے ولا منیسوں۔ یا 12 سالاں دا ٻڈا ٻیڑا ترا ݙکھاوے ولا منیسوں۔ یا پاݨی محب فقیر وانگے پلا ݙکھاوے ولا منیسوں۔ جنہاں ایہو عقیدہ ہے، ہتھ چا تے آکھے سبحان اللہ۔ قبلہ، علی دا منکر ولی نی بݨدا، بݨا ݙکھاوے ولا منیسوں۔ جیویں جو ساݙا ہے غوث اعظم، کوئی ٻیا ݙکھاوے ولا منیسوں۔ یا 12 سالاں دا ٻڈا ٻیڑا ترا ݙکھاوے ولا منیسوں۔ یا پاݨی محب فقیر وانگے پلا ݙکھاوے ولا منیسوں۔ یا روہی خواجہ فرید وانگے وسا ݙکھاوے ولا منیسوں۔ یا روہی خواجہ فرید وانگے وسا ݙکھاوے ولا منیسوں۔ یا سکھ کوں چولا سنگھا تے کلمہ پڑھا ݙکھاوے ولا منیسوں۔ یا سکھ کوں چولا سنگھا تے کلمہ پڑھا ݙکھاوے ولا منیسوں۔ یا موہے پکھی کوں لا تے تسبیح اݙا ݙکھاوے ولا منیسوں۔ ہووے جو پنجتن دے در دا منکر، توقیر اوندا علی نی بݨدا۔ علی سئیں جے تک مہر نہ لاوے، خدا دی قسم ولی نی بݨدا۔ سبحان اللہ۔ علی سئیں جے تک مہر نہ لاوے، خدا دی قسم ولی نی بݨدا۔ کیونکہ میں اپݨی نوکری ضرور پیش کریندا ہساں۔ اور جناب جہانزیب قادری صاحب بڑا دور دراز دا سفر کر تے اڄ دے اساݙے عظیم مہمان ثنا خوان جناب محمد جہانزیب قادری چشتی صاحب تشریف گھن آسن، حاضری پیش کریسن۔ تساں ہک ذوق والا نعرہ پیش کرو، نعرہ تکبیر۔ ہتھ چا کے نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ ہتھ چا کے۔ نعرہ حیدری۔ یا علی۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ جناب جہانزیب۔